خطره f de x égale à 1 plus x puissance 1 sur x. دونك نطرح عليكم سؤال قبل ما تشوفوا سيو ما تشوفوش الطابلو نعطيه مليح. اعطوني العلاقه ما بين هذه limite de 1 plus 1 sur x puissance x lorsque x يروح لزائد ما لا نهايه. اعطوني العلاقه اللي كاينه ما بين هاد لا ليميت ولو ديفلوبمون ليميتي تاع هذه. بيان سور راح يقولوا لي بلي ما كاين بالك حتى علاقه. En fait, si كاين علاقه نشوف بلي كاين خطا شائع يديروه ميم في لونسينيومون سوبيريور كي يجي يحسب هاد لا ليميت يقول لك بون 1 sur ما لا نهايه هي 0 يبقى لي 1 بيسونس موان انفيني سي 1 دير له بيسونس يتحب 1 سي تري فو. علاش اختر لا بيسونس هذه سي با ان ريال ولا سي با ان كومبلكس دونك سي اون فاريابل طونك سي اون فاريابل متغير ما عندناش الحق نديرو هكا. وانا علاش كتبت لكم هذه باسكو العلاقه ما بين حل هذه النهايه ولا تعطوني لو ديفلوبمون ليميتي تاع هاد الداله سي تجوزو على لا فورم a est égal à expo ln a. دونك كيما f rend f moins 1 يعطيني ليدونتيتي شفناها شويه في البروميير سيمستر نورمالمون كم شايفينها في البروميير سيمستر. دونك لا كومبوزيسيون دو فونكسيون ريسيبروك شفناها في لي فونكسيون يوزوال في لي ديبوت تاعي في لي زوتر فيديو. دونك انا ce que je veux que vous reteniez c'est que avant de travailler ما كمش رايحين نديروا ان ديال على هذه لازم تحولوا هذه الكتابه. راني نشوف اس واحد على اكس دونك تولي اكسبو الان 1 بلس اكس اس واحد على اكس وهذه ln de x puissance b est égal à b ln x. Bien sûr, x est معرف, etc. parce que ln n'est pas défini en 0. Donc, ce que ça donne expo 1 sur x ln 1 plus x. Voilà, donc là, nous avons à une condition, bien sûr, x يكون أكبر تماما من ناقص واحد. لماذا أكبر تماما من ناقص واحد؟ من أجل مجموعة تعريف باش تكون هذه الكتابة معرفة. في الرياضيات رانا نكتبوا ما نجموش غير نكتبوا بلا ما نراجعوا الكتابة تاعنا. باش هذه الكتابة يكون عندها معنى pour que ça ait un sens il faut que x soit supérieur à moins 1. وكان جات moins 1 واحد ناقص واحد صفر الان تاع صفر غير معرفة ما نجموش نخدموا. Très bien, c'était les remarques. Donc là, je vais faire le développement limité à l'ordre 4. Donc, il génie réflexe. Bon, ma niche نشوف أنا كسر ولا. Donc là, نروح نكتب développement limité à l'ordre 4. En fait, il y a une petite erreur. علاش؟ هذه ln 1 plus x. على بالي بلي في ليطاب اللي راهي جايه راح نضربها في 1 على x. علاش راح نضربها في 1 على x؟ باش نخرج في هذه الكتابه. باسكو انا هنا كي نشوف هذه الكتابه تجيني سهله على هذه الكتابه وفي هذه الكتابه على بالي بلي ln 1 زائد x نعرف الديفلوبمون ليميتي تاعها واكسبو x حيث هذاك الاكس يؤول الى صفر نعرف الكتابه تاعها ثاني. دونك انا جو سي كو راح نضرب 1 sur x فوا ln 1 plus x. دونك هنا ما نجمش نحبس على لوردر 4 لازم نحبس على لوردر 5. علاش على لوردر 5؟ باسكو كي نضرب فوا 1 sur x راح نقص لوردر. دونك moins 1 sur 4 plus alors 1 sur 5 x puissance 5 plus petit o de x5. Voilà, maintenant on multiplie par 1 sur x vu que on divise pas par 0. Donc هذا راح نضربه في 1 على x donc à chaque fois راح نقسم على x. Donc je vais faire baisser les monomes d'un degré. هذا يولي 1 وهذا يولي x وهذا يولي x au carré وهذا يولي x3 وهذا يولي x4 plus petit o de x4. راكم تشوفوا بلي هي بدات تبان. انا نعرف expo x نعرفها دايوغ هي سهله كاع. expo x هاي نديروها expo grand x باسكو دوك تشوفوا بلي نديرو ان تو بيتي شونجمون حاجه صغيره. expo grand x هي 1 زائد x زائد x مربع على 2 فاكتوريال ماشي 2 كيما هذاك زائد x أس 3 على 3 فاكتوريال زائد x أس 4 على 4 فاكتوريال بلس بوتيت او دو x4. إذا كاين فيكم اللي في هاد لا فيديو شافوني نزرب شويه سي كو كاين بوكو دو نوسيون ديجا هضرنا عليهم في لي فيديو اللي من قبل. تمسيو تراجعوا سورتو لي بروميير زيكزارسيس ديما نروح ايتاب باغ ايتاب كيما علاش نكتب بوتيتو علاش ما نفهمش منين جايه اكسبونونسيال اكس ايتترا. دونك هنا j'ai envie que الكتيبه هذه تولي تشبه لهذه. دونك اسكو نجم ندير هذا يتيغال ا غران اكس؟ اسكو جو بو فير سا؟ نو جو بو با باسكو هذا سي فري يؤول الى الصفر بصح هذا لا يؤول الى الصفر. دونك ان فيت غران اكس وراه غران اكس سا سرا هذه الكتيبه
فهمتوا معايا الاخر وكندير هذا هو غرانت اكس كندير هذا هو غرانت اكس معناها هاد الكتابه داخل فيها الواحد كاع غرانت اكس اذا هاد الكتابه كاع غرانت اكس اسكو تؤولي لصفر باسكو انني نخدم في الصفر وكان نعاودوا الصفر هادو كاع يروحوا هذا يبقى واحد دونك فينالمون سي اكسبونونسيال او voisinage دو 1 ما كاش منها دونك سكون فا فير سي كون فيت هذا اللي راح نسموه اكس وهذا اكس بو واحد دوك نديروا له ان بتي تروك باش يبعد راني ندايرها في الكور دونك تولي عندنا اون بوز دونك وين نكتبها بون نكتبها هنا يكفينا ليسباس اون بوز نسموه غرانت اكس الي اون بوز غرانت اكس égale à moins 1 demi x plus 1 tiers de x carré moins 1 sur 4 de x3 plus 1 cinquième de x4 plus petit o de x4 je pense بلي راكم بديتو تفهموا راني واصل دونك كي نعوض لتاعي انا كانت عندي x بو 1 demi x تاتا دونك تولي عندنا x بو دونك هذا 1 sur x ln 1 plus x هو هاد الكتابه نعوضها هنا دونك عندي واحد دونك اوليو لي ندير ناقص 1 على 2 اكس زائد 1 على 3 اكس مربع نكتبها ديريكتومون زائد غرانت اكس هذه هي لاسيوس زائد غرانت اكس ودركا راح نستعمل الخواص تاع الاكسبونونسيال اكس بو ا بلس بي ايكال اكس بو ا فوا اكس بو بي دونك هذه ايكال اكس بو 1 فوا اكس بو اكس علاش درت كاع هذه الخدمه باش نلحق الاكس بو اكس باسكو على بالي بلي اكس بو اكس تتكتب بهذه الطريقه اي دونك تولي عندنا est égal à x pour 1 اللي هي 2,7 و شي حوايج مور لا فيرغول fois 1 plus x au carré sur 2 factoriel plus x3 plus x4 et plus petit o de x4 voilà تنجموا تقولوا بلي سي بون حلينا التمرين دوك التمرين ما بقى فيه والو باسكو غادي غير نعاودو واش راح نعاودو انا بيان سور ماشي راح نخدم ماشي راح ديريكتومون نكتب x2 x3 نحسب شحال يساويو هادو باسكو باينه بلي اون فا ترونكي سيغتان دي فالور ترونكي معناها نحوهم ما ندخلهمش في الحساب باسكو ديباسيو لوردر 4 تاعنا دونك اون لي زيكري هنايا نورمالمون فو بوفي فوار دونك عندي نو جو بريفير لي زيكري هنا خير دونك عندي x au carré est égal à x fois x. X puissance 3 est égal à x fois x au carré. X puissance 4, j'en doute, x fois x puissance 3. Alors, x fois x, ça donne quoi? Grand x fois grand x. Voilà grand x, je prends هذا. Comme الحجر الصحي ما نجمش نروح نشيل لكم لي ماركور دو كولور ديرو comme si درنا لي كولور دونك ها هو غرانت اكس الوغ يعندنا moins 1 demi x plus 1 tiers x au carré moins 1 quatrième x3 plus 1 sur 3 x4 plus petit o de x4 دونك هذا نضربوه في روحو دوك تخرج لنا كتيبه كبيره دابا كم واش راح نديرو اون فا ديكالي منها on va décaler donc هذه تخرج لنا هكا donc moins 1 demi x plus 1 tiers x carré moins 1 sur 4 x3 plus 1 tiers x4 plus petit o de x4 comme d'habitude petit o ما يغبناش نخلوه في لا فان هذه est égal à x fois x est égal à x au carré parce que x3 c'est x fois x au carré ou x4 c'est x fois x3 d'accord donc هنا كاع je vais répéter هاد الكتيبه parce que راح نتحققها plus 1 tiers de x au carré moins 1 sur 4 x3 plus 1 tiers x4 plus تو بون نتوما بيان سور كان جيتو في ورقه وستيلو زعما كم ديروا الامتحان ولا تجيكم بوكو بلي فاسيل باسكو تنجموهم هكا ا فيو داير راني نشوف بلي راح نحبس ا بوبري هنا باسكو هذا مع بيسونس 3 ما يخرجليش دونك ولا هذا بيسونس 3 راح نحبس هنا فوايي كيما بيسونس 4 راح نحبس هنا اوني على لوردر 4
Donc c'est beaucoup plus facile qui تكونوش تشرحوا كي تكونوا تشرحوا تبان طويله بصح هذا vraiment c'est le cas le plus facile. Je pense باللي في هذا l'exercice حاجه صعيبه سي ما تنساوش ديروا بلي quel que soit x supérieur à moins 1. انا personnellement واحد يكتب لي بلا هذه ما نعطيلوش النقطه ما نحسبهالوش صحيحه علاش خاطر il n'a pas défini ce qu'il a écrit. L'autre chose اللي بالك تجيكم صعيبه c'est تخموا على هذا x po 1 fois x po x اذا مازال ما درتوا لي dl au voisinage de points en dehors de a parce que نتوما انا موافقين بالزيرو ينجم يقول لي en 1 en 2 en 3. Donc c'est les seuls vraiment c'est les seules choses اللي بالك صعاب يجوكم صعاب mais à part ça هذا سهل ما يخلعكمش c'est juste que كثرنا في الكتيبه. Donc moins 1 sur 4 x3 plus 1 tiers x4 j'espère ما غلطتش وانا نزرب. Voilà. Très bien. هاي نبداو نحلو هذه. Donc هذه واش تعطينا؟ تعطينا beaucoup de choses finalement. Déjà نبداو بال 1 demi x. Donc ça donne moins 1 demi x au carré. Donc moins 1 sur 4. Donc هذا مع هذا يعطيني moins 1 sur 4 x au carré. Moins 1 sur 4 x au carré. Non, moins مع الموان يعطيني plus. Donc يعطيني plus 1 sur 4. Bon, ديروا pause في الفيديو سيو تحلوها ونقارنوا في لافا. ديروا pause في الفيديو سيو تحلوها. Voilà, donc plus 1 sur 4 x au carré ومن بعد moins 1 sur 6 x3 moins 1 sur 6 x3 ومن بعد plus 1 sur 8 x4 plus 1 sur 8 x4 وهذا يولي x5 ما يدخلش في الحساب moins 1 sur 6 x3 moins 1 sur 6 x3 moins 1 sur 9 non plus 1 sur 9 x4 plus 1 sur 9 x4 ومن بعد هذا مع هذا donc x2 مع x3 واش يعطينا x5 ما يدخلش في الحساب هذا هنا plus 1 sur 8 x4 plus 1 sur 8 x4 هنا x5 وهذا bon هنا يولي x5 donc ما يدخلش في الحساب وهذا يولي x5 ما يدخلش في الحساب donc plus petit taux de x4 اوف enfin كملناها. Donc دوك نعاود نكتبها هنا plus ou moins كبير باش تبان لكم. Donc واش خرج لنا alors attendez on va d'abord simplifier. شحال عندنا من x au carré؟ عندنا x au carré واحد donc نكتبوه. عندنا 1 sur 4 x au carré. ومن بعد عندنا شحال عندنا من x3 من x3 عندنا ناقص 1 على 6 ناقص 1 على 6 صافي ناقص 2 على 6 وناقص 2 على 6 هي ناقص 1 على 3 moins 1 sur 3 x3 بعد شحال عندنا من x4 عندنا 1 x4 عندنا 2 x4 3 x4 donc x4 الأولاني هو 1 sur 8 والدوزيام هو 1 sur 8 donc ça devient 2 sur 8 2 sur 8 هي 1 sur 4 1 sur 4 زائد 1 sur 9 donc 1 sur 4 زائد 1 sur 9 je préfère نكتبها هنا باش ما نغلطش 1 sur 4 زائد 1 sur 9 dénominateur commun تاعهم c'est fois 9 directement donc c'est 36 c'est ça normalement 4 fois 9 il y a 36 inchallah مانيش غلط داك كي نضربوها في 4 كي نضربوها هذه في 9 تولي 9 زائد وعندي calculatrice directement donc 4 fois 9 voilà 36 كيما قلت لكم donc هنا عندي 9 9 plus وهنا عندي 4 donc ça fait 13 sur 36 13 sur 36 normalement donc 13 sur 36 نكتبها et je vérifie quand même نعاود نفيريفي 13 sur 36 x4 plus petit taux de x4 alors عندنا 1 sur 8 زدنا له 1 sur 8 ولا 2 sur 8 من بعد ولا 1 sur 4 و 1 sur 4 زدنا له 1 sur 9 voilà و تاع puissance 3 عندنا moins 1 sur 6 و moins 1 sur 6 ولا moins 2 sur 6 donc 1 sur 3 normalement رانا صحاح
هنا غير حسبوا معايا. المهم كيما قلت لكم هنا تنجموا تقولوا بلي 80 حبس خاطر هادو ديجا درناهم ما كانش فكره جديده هنايا كان غير ابليكاسيون دونك تنجموا ميم تحبسوا تشوفوا الفيديو يا با دو بروبليم. الوغ دوك نزيدو ننشرو دونك فيها النشر. الوغ واش راني نشوف موان 1 دومي اكس مع هذا يولي موان 1 sur 8 موان 1 sur 8 اكس شحال اكس 3 ومن بعد هذه تولي بلس 1 sur 6 x 4 plus 1 sur 6 x 4 ومن بعد هنا ديباسي دوك ما ندخلوهاش في الحساب. هذا يولي 1 sur 12 x 4 plus 1 sur 12 x 4 1 sur 12 x 4 هذا يولي x5 هذا يولي x4 دونك يديباسي. جو بونس نحبسو هنا باسكو x3 x5 x2 x فوالا نحبسو هنا دونك لا ميم شوز. هذا فورسيمون نو راح نكتبوه كمان دونك بلس petit taux de x4 هنا petit calcul دونك عندنا 1 sur 6 plus 1 sur 12 donc 1 sur 6 plus 1 sur 12 واش يعطينا fois 2 هذا fois 2 باش يولي 12 donc 3 sur 12 donc 1 sur 4 très bien. donc هذيك راح نعاودوها ب 1 sur 4 donc x3 يعطينا moins 1 sur 8 x3 plus شحال قلنا 1 sur 4 1 sur 4 x4 1 sur 4 x4 plus petit taux de x4. Finalement فيها multiplication تاني هنا عندنا quelques nombres donc هذا مع هذا يعطيني plus 1 sur 16 x4 plus 1 sur 16 x4 مانيش نهضر معكم بزاف راني مع الحساب خايف نغلط donc plus 1 sur 16 x4 x مع هذا يولي x5 ما يدخلش في الحساب x2 مع هذا يولي x5 ما يدخلش في الحساب très bien donc plus petit taux de x4. نسطر على الحوايج اللي غادي نستعملوهم غادي نستعملو هذه باسكو هذه هي x au carré كي هي x au carré راح نستعملو هذه اللي هي x راح نستعملو هذه اللي هي x3 وراح نستعملو هذه اللي هي x4. علاش سطرت تحت هذه مش تحت هذه باسكو هذه كنت مازال ما حسبت الاخرين. تري بيان دونك هذا كاع باش نصيبوه لي x راح نعاودوهم هنا. alors je pense je vais effacer من الفوق il vaut mieux j'efface من الفوق donc on va effacer qu'est-ce qu'on peut effacer bon on peut effacer كاع هذا allez on efface هذا كاع. دونك شفتوا بلي دي فوا اون فوا تكون عندكم ليدي اللي باقي ساهل ماشي حاجه صعيبه يسوفي برك دو سكونسونطري. جينيرالمون هذيك اش داير صامتين نختار واحد في اكزاماكم في امتحان ما تخمموش على التركيز داك الامتحان تخمم دير تخاف مي فينالمون سي حاجه تعرفوها. دونك اف دو اكس تاعنا نكتبها هنا دونك اف دو اكس donc f de x égale à quoi est égal à x pour 1 اللي هي une constante fois 1 plus donc شوفوا واش راح ندير au lieu اللي نكتب x و x carré و x3 و x4 sur هذاك راح نسي نربح الوقت il vaut mieux نربحوا الوقت خير ولا معليش هاي نكتبوهم ديريكتومون بعد عاد نحاولوا نربحوا الوقت. donc تعطينا 1 moins enfin plus نديرو هنا moins 1 demi x plus 1 tiers x carré moins 1 sur 4 x3 plus هادي 1 tiers normalement bizarre علاش عندنا 1 tiers x4 voilà 1 sur 5 يدرك فاش حسبتها هادي اذا حسبتها 1 tiers ولا 1 sur 5 بالكم اذا حسبت هذه 1 تير ولا اذا حسبتها 1 تير دونك فينالمون الحساب اللي يجي موراه يكون غلط. دونك
Donc, il y avait des fautes de calcul à la fin. Comme ce qu'il faut faire, essayer de توحدوا المقامات. مول ما توحدوا المقامات وتنشروا soit sans prendre en compte les valeurs les dépasser ou l'ordre 4 راح نتاحوا في هذا le résultat. Donc 1 moins 1 demi x plus 1 sur 24 moins 1 21 sur 48 etc. fois x pour 1. نتوما بعدا انشروا الاكس بو 1 ما تنساوش تنشروه تولي لكم x pour 1 moins x pour 1 sur 2 fois x الى اخره. Donc نعاود لكم الفكره تاع هذا l'exercice c'est quoi. C'est هاد la fonction نكتبها بهاد la forme. Une fois نكتب هاد la fonction بهاد la forme نعاود ln 1 plus x à l'ordre n plus 1 على خاطر راح نديفيزيه par x. Ensuite ندير تاع x pour 1 fois x po تاع الداله تاعنا باش تخرج لي. Et haka, on aura fini par trouver le développement limité de expo de grand X. Le problème avec expo de grand X qui maintenant, c'est que les puissances kbar bzaf. Donc à chaque fois, on va x au carré, x3, x4, ou les polynômes d'ordre supérieur à la hada. Ensuite, les trois polynômes, vous allez faire une somme. La somme qui fait qui m'a fait première vidéo, x. وتحطوا حداه كاع لي فاكتور اللي مضروبين في اكس تكتبوا اكس او كاري وتحطوا حداه كاع لي فاكتور اللي مضروبين في اكس او كاري باش تجيكم الجمع والطرح بلو فاسيل وتكونوا كملتوا مع هذا ليكزارسيس. On va essayer de voir un autre à peu près dans le même genre.